شكرا ادا کرنے غلام مرتضی احمد ہائے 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 جائے کبھی یہ خوش جانے واسطے داری اللہ غلام مرتضی بدواری صاحب علی مہربانی چوہدری محمد اشرف علی صاحب جناب چوہدری فیض رسول صاحب محمد ریاض بانو گول صاحب مار فیض محی الدین شال صاحب سرفراز احمد ولی صاحب علی مہربانی بلال ڈائے اللہ نذیر احمد عبداللہ بالا محترم بھائی بلال